نوچین ده مجموعه 6 جار که امه جواره پیشکش بکن امه جسر نوچان دست پی بکن. شاندکه پارتیا دموکراتا کردستان سوریا بجداری ده مراسمین بهیداری شهیدین روجهالات کردستانی لکویا کرن. سرکرده اکی چکدارین یپکیین به سرپیادی و دبیجه امریکا دخوازه فتنه دنافور وان و رژیم ده درست بکه. هیومن رایتس واتش در راپورت که خود پیاده به گرتنا دجبرین خواه به بلگت و مدبار کرد. جبر روشا ادلبی و اگر رودانا شرکی ترکیه گفا وکرنا سینور لپیش پنابران لأوروپای دخواه. دوباره سلاف شاندک جه سرکردایتی پارتیا دموکراتا کردستان سوریا پدکسی به هیداریا شهید بونا هجمارک سرکرد و کادرین هر دو پارتیین دموکراتا کردستانی حدک و پارتیا دموکراتا کردستان ایران حدک لنافچه کویا کرد. دوشنبه شاندک جه سرکردایتی پدکسی جه هر یک جه سعید عمر، کاو عزیزی، احمد ملک و عمر کوچری اندامین کمیتا ناوندی هروها خالد علی اندام راوشکاری پدکسی پیک دهات سردانا هولا بهیداری یا هر دو پارتیین کردستان روجهالات حدک و حدکه کرن. شاندا پدکسی بروسکک بناوی سرکردایتی و کادرو آلیگرین خواه رادستی برپرسین هر دو پارتیین برایین روجهالات کردستانی کر و بهیداری وان جملت کرد لروجهالات کردستانی و گوهست به هیویا کو خدا شهیدان به دلووانی خوشاد بکه و سلامتی جبرینداران را و سرکفتن عملت کرد لهر چار پارچین کردستانی خواستن. کو ناراضی بونه که کردستانی لسر توپباران کرنا بنگهین هر دو پارتیین دموکراتا کردستان حدک و پارتیا دموکراتا کردستان ایران حدک ال نافچه کویا جالی رژیم ایرانی و شهید بونه هجمارک سرکرده و کادرین هر دو پارتیین کردستان روجهالات و خواندنک جبو مانگرتنک پشتوانی هاتیه بلاف کرن لگوری و خواندن صبح چهارشنبه دمجمیر ده صبح لپیشیا بنگها نتوین یگرتی یو ان یا لسر جاده اساد متری لهولر ده مانگرتن ور الدار خستن و خواندن جی گشتیه. سرکرده کی چکدارین یپکیین به سر پیاده و امریکا به شر و پفچونین روژا هشت و مهد ناور رژیم و پیاده دل بازار قامش لو رو داین تو مدبر دکاو دبیجه امریکا فتنه ناور وان و رژیم ده درست دکه. سرکرده کی چکدارین یپکیین به سر پیاده و امریکا به شر و پفچونین روژا هشت و مهد ناور رژیم و پیاده دل بازار قامش لو رو داین تو مدبر دکه دبیجه امریکا فتنه ناور وان و رژیم ده درست دکه. لداخویانیه گداش با روزنامه الوطن یعنی زیکی رژیم سوریه ریزان حدو راوشکار راگهاندنه یه بری یه چکدارین یه پگی لعفرینه ین بسر پیده و گوت امریکال پشت شروع پفچونین کل قامشلو رودانه گو هجمارک چکدارین رژیم و پیده دوی بویره ده حتنا کشتن. حدو هروهاش بو الوطن گوت کو آلیک دناواری و بریا خسر یا پیده ده هیا بنیاز شاشتین مزن پیکتینه تشتال قامشلو رودای توانکا لدیجی سوریه. روژا هشتی وی مه شروع پفچون ناورا چکدار نپیده و ین رژیم لناوا باجار قامشلو ی روژاوای قامشلو درکتن. انجام ده هفت چکدارن پیده جانا خوش دزدان 14 چکدارن رژیمی جی هات نکشتن. سرباری هجمارک بریندار جهر دو آلیان بلا وونا روشکا نارامی لناوا باجر. پیش هاتین ویداوی ناورا پیده و رژیمی هفدمی و یکیتین کو پیده بحثا گرین جوینان لشامه برژیم سوریه را لجیر ناو دیالوگ و دانوستاندنان دکه کوتان هاجی رژیم تو اعتراف بوان جوینان نکریا تنی ولید المعلم وزیر دروی رژیم بریا چند روزان د کنگرگی روزنامه‌وانی دا گوتبو او کسین هاتن شامه واتا سرکردین پیده تکس کرنه کو او فدرالیه ناخوازه سرکردین پیده بخوجی پشتی کو اف 2 سال بون بحثا فدرالیه دکرن ایدی تنی بحثا نناوندیش بو سوریا پیش روژ دکن بیکو شیوو آوای وین ناوندیه دست نیشانوش رو وبکن. سرکرده کی انجمن سوریه دموکراتیک یا بسر پیاده و دبیجه وان به هزاران شهید جبو یکیتیا خاکا سوریه دانه. سرکرده کی انجمن سوریه دموکراتیک یا بسر پیاده و دبیجه
me bi hezaran şehîd ji bo yekîtiya xaka Sûriyê dane. İlham Ehmed seroka cîbcêkar ya Encûmena Sûriya Demokratîk ya bi ser PYD ve di hevdîtinekê de lê gel malpereke bi ser PYD ve derbarî danûstandin û civînên li Şamê got ku ew yek tenê hevdîtin û xweşkirina atmosfêran bû ji bo vekirina deriyê danûstandinan. Ehmed herwiha got eger armanca wan cudabûn ji Sûriyayê ba ew nediçûn Şamê û ji destpêka krîza Sûriyê ta niha tu kesî ji pêkhateyên Bakurê Sûriyê daxwaza cudabûnê nekiriye. Ehmed serbar kir ku wan bi hezaran şehîd ji bo yekîtiya xaka Sûriyê danîne. Rojavayê Kurdistanê ji havîna sala 2012 ta weke îro Partiya Yekîtiya Demokratîk PYD bi hezaran ciwanên Kurd yên kiç û kur ku ji aliyê wê ve hatibûn revandin di şerên derveyî Rojavayê Kurdistanê li navçeyên Mîna Reqa, Tebqa, Minbic û Dêra Zorê dane şehîd kirin û gelek caran amadebûna xwe jî ji bo piştevaniya rejimê li navçeyên din Mîna Idlibê di din diyar kirin. Ku herî dawiyê jî rojnameya Guardian ya Brîtanyayê eşkere kiribû ku grûpeke çekdarên Sûriya Demokratîk yên bi ser PYD ve gihiştiye nêzîkî bajarê Cisr Şuğur li başûrê Idlibê da ku piştevaniya rejimê di şerê Idlibê de bike. Rexistina Human Rights Watch belgene li ser binpêkirina çekdarên PYD li dijî kadrên siyasî yên dijberê fikrê xwe amade kiriye û dibêje rêveberiya xweferskirî PYD dijberên siyaseta xwe ji aliyê siyasî yên karîger wê derve dike û wan ji seredanên malbatî û tedabîrên yasayî bêpar dike. Kiryarên PYD yên nerewa yên eşkere û diyar ji hemû cîhanê re ketine ber behsa rêxistinên cîhanî û herêmî yên mafê mirovan. Rêxistina Human Rights Watch ku rêxistineke navdewletî serbixwe ye û pêwendî dare bi berevanî di ber mafê mirovan de û vexwendin ji bo pêkanîna wan mafan dike herwiha wateya navê wê çavdêriya mafê mirova ye. Ew rêxistina ku di sala 1978 de hatiye damezrandin û bingeha wê ya sereke bajarê New York yê Amerîkayê navdare bi raportên xwe yên derbarî mafê mirovan ya ku çavdêriyê lê dike û dezgehên nûçeyan di çaverê de ne ji bo belavkirina wan raportan ji ber pîsporiya wî dezgehê ku karî baweriya hikûmet û desthilatên cîhanî bi dest bixîne. Human Rights Watch û ji ber çavdêriya wê ji rewşê mirovî re li cîhanê karî raportekê derbarî kiryarên rêveberiya ferskirî ya PYD tomar bike û têde got ku rêveberiya xweferskirî ya PYD deşbirên siyaseta xwe ji aliyên siyasî yên karîger li wê deverê digire û wan ji seredanên malbatî û tedbîrên yasayî bêpar dike. Heman rêxistinê got ku desthilata ferskirî endamên hevpeymanên siyasî yên rikaberiya wê dikin li devera Bakurê Rojavayê Sûriyê wate Rojavayê Kurdistanê digire û wan zindan dike û mafên wan bin pê dike. Hevdemî binpêkirina mafê wan di wergirtina tedbîrên yasayî yên pêwîst di rewşên bi vî rengî de. Human Rights Watch di vê derbarê de amaje kirbû ku ew rêveberiya ku PYD serkirdayetiya wê dike endamên Encûmena Neştîmanî ya Kurdî li Sûriyê digire û di hin rewşan de hejmarek ji wan bi neçarî binçav dike. Human Rights Watch behsa girtiyên berê jî kir û du kesên din yên ji yek malbatê ku taniha yek ji wan binçav kiriye li bajarê Hesekê û serbar kir ku hemû girtiyan tekez kirine ku ew ji mafê pêwendiya telîfonê li gel malbat û parêzerê xwe jî hatibûn bêpar kirin û bêhtiriya wan nehatine birin ji bo dadgehê û tu dadweran ew nedîtine û dosyeya wan bi awayê yasayî û dadwerî nehatiye şopandin û ew girtî tenê ji ber nerîn û girêdana xwe ya siyasî hatine girtin. Lema feqîh ku cîgira rêvebera cêbcîkar ya beşê rojhilata navîne ya rêxistina Human Rights Watch got ku diyare PYD deşbirên xwe kom dike û davêje zindanan û wan ji hemû mafên wan yên yasayî bin pê dike û çi aliyê wê yekê dike rêzê ji mafê mirovan re nagire berova jî îddiayên rêveberiya PYD. Di sê rewşên ku Human Rights Watch vekolîn têde kiriye hatiye zanîn ku PYD tu zanyarî derbarî girtiyên di zindanên wê de bi dest malbatên wan nexistine û rê nedane girtiyan ku pêwendiyên telîfonê li gel malbatên xwe bikin ku yek ji wan binçav kiriye ji adara 2017 de û tu zanyarî derbarî wî ji aliyê PYD ji bo malbata wî nehatine wergirtin. Di rewşeke din jî cihê du girtiyên dî nehatiye zanîn ta hatin serbestberdan ku çekdarên PYD
لهبونا وان د زندانên xwe de mukur nedihat. Human Rights Watch di raporta xwe de amaje bi yasa navdewletî kir ku dema nebûna rewşek awarte divê desthilat gumanlêkiriyan di dema 48 demjimêran de ji girtinê pêşkêşî dadgehê bike û ji bo ku dadwer biryarê li ser rewatî û pêwîstiya berdewamiya girtina wan bide û garantiya rêzgirtin ji mafêgirtiyan re ku divê biryar li ser tometbarkirin an serbestberdana girtiyan bêdan û di dema 5 rojan de ji girtinê pêşkêşî dadgehê bên kirin. Her wiha divê desthilatdar hebûna bingeha yasayek zelal ji bo hemû cûrên girtinê garantî bike birya rawêjkarekî yasayî ku ew yek lîkolîn an ku dîvçûna destpêkî jî li xwe digire. Divê malbat bên agadarkirin bi lez û horguliyên cihê girtiyan bên eşkere kirin û her biryarek derbarî serbestberdanê ji aliyê dadwer ve bêdan divê bi lez bê cêbcê kirin. Yasa navdewletî derbarî mafê mirovan ya korê veberiya PYD ya ferzkirî tevlî destûra xwe kiriye dibêje ku ji mafêgirtiya ye ku xwe bigihînin parêzer û hinkesan hilbijêrin ku wan egadar bikin bi cihê girtina xwe. Human Rights Watch di raporta xwe de ronî berda ser wê xalê jî ku dema ku desthilat bê egadarkirin ku kesek hatiye binçavkirin yan winda ye û guman heye desthilat berpirsî wê binçavkirinê be ew desthilat divê pabend be bi pêkanîna vekolînan bi awayekî aktîv ku karibin cihê wî kesî destnîşan bikin û rewşa wî bê destnîşan kirin û li gor wê raporta Human Rights Watch di riya dîdevan û kes û karên girtî û binçavkirî û serbestberdayan naskirî ku PYD ne tenê ew kes binçav kirine lê redkiriye cihên wan jî eşkere bike ku bi wê yekê du caran mafê mirovan bin pê dike. Feqîh got jî ku dema ku PYD xwe wekû desthilat dibîne welatiyan digire divê pabendiyê bi pabendiyên navdewletî bike ku nebûna ewlehiyê ne behane ye ji bo desteserkirina mafê girtiyan. Rojnameya yanî şevq ya Tirkî ragihand ku artêşa Tirkiyê ferman daye ji bo artêşa Sûriya azad ku li ser hêla Efrîn, E'zaz, Cerablus, Bab û Erraî di amadebaşiyê de bibin. Artêşa Tirkiye di fermanekê de çekdarên opozisyona Sûriyê yên piştevaniya wan dike xistin amadebaşiyê de û biryar da ku amade bin ji bo vekhwestina yekîneyên xwe ji parêzgeha Helebê ji bo Idlibê li bakurê Sûriyê. Rojnameya yanî şevq ya Tirkiye ya nêzik ji desthilatdariya wî welatî di raportekê de got ku artêşa Tirkiye ferman daye ji bo artêşa Sûriyeyê azad ku amade bin ku li ser hêla Efrîn, E'zaz, Cerablusê, Babê, Elraî rêz bibin. Heman rojnameyê diyar kir ku serkirdayetiya hêzên Tirkiye daxwaz ji çekdarên opozisyonê kiriye ku hejmara çekdarên xwe û ceblaxane û çekên li ber destê wan diyar bikin ji bo amadekarî ji rêzbûna leşkerî re. Heman raportê amaje kir ku Tirkiye planan ji bo kar li Idlibê durist dike. Biriya artêşa ku navê artêşa niştîmanî lê kiriye ya ku li bakurê Sûriyê ji destpêka 2018 ve tê ava kirin û niha hejmara wan cekdaran gihiştiye 30,000 cekdaran. Dezgeha leşkeriya Tirkiye mebesta amadekariyan ji bo her rûbirûbûnekê li gel çekdarên rejima Esed li Idlibê li vû tevger bi sedan otomobîlê leşkerî beref Idlibê virê kirin. Ajansên nûçeyên Tirkiye belav kirin ku li derengiya Şevaborî dezgeha leşkeriya Tirkiye bi dehan serbaz û 300 otomobîlên leşkerî û zerîpoş û tank şandine Idlibê û cîgîr kirine. Ji aliyê xwe ve malpera Sol ya Tirkiye belav kir ku bi mebesta rêgirî li êrişên asmanî rejima Esed Tirkiye mûşekên dişfiroke li Idlibê cîgîr kirine. Netewên yekgirtî ji aliyê xwe de hoşdarî dan ji prosak leşkerî berfireh li Idlibê ku wê karesateke mirovî bi xwe re bîne. Berdevkê bi navê ofîsa netewên yekgirtî ji bo hevrêziya karûbarên mirovî eşkere kir ku bêhtir ji 30,000 kesî derbider bûne ji bo hin deverên dî li Sûriyê ji ber armançkirinên rejima Esed û hevpeymanên wê yên heftiya borî. Serokê Desteya Hawarçûna Mirovî ya Tirkiyê Boland Yıldırım got ku pirsa Idlibê ne tenê girêdayî bê Tirkî ve ye lêbelê welatên Yekîtiya Ewropa ve jî girêda ye. Eger ew welat destwerdanê nekin ji bo rêgiriyê li berdewamiya armançkirina Idlibê lê Tirkî û Tirkî neçar e rê li pêş penaberên Sûrî veke beref Ewropayê. Piştî ku dilotkeya sêalî ya Rûsî, Tirkî û Îranê de nekeşine turê keftinan derbarê Idlibê
ترکیه دست به فشاران لسر ولاتین اوروپا کو دستوردانê bikin ji bo rawestandina fişaran li ser Ewropa ji borê giriyê li wê êrişa çaverêkirî ya rejima Esed û milîsên bi ser ve li ser Idlibê bikin. Türkiye bi heman mebestê berê xwe da gefarê vekirinê li pêş penaberên Sûriyê ji bo koçberiya berev Ewropayê ve eger welatên Ewropayê destwerdanê nekin ji bo rawestandina êrişa çekdarên Esed li ser Idlibê. Serokê desteya hawarçûna mirovî ya Tirkiye, Poland Yıldırım got ku pirsa Idlibê ne tenê girêdayî bi Tirkiye ve ye, lê belê welatên Yekîtiya Ewropayê jî ew pirs wan ve girêdayî ye ku eger ew welat destwerdanê nekin ji borê giriyê li ber dewamiya armanckirina Idlibê, Tirkiye neçar e rê li pêş penaberên Sûriye veke da berev Ewropayê ve biçin. Herwiha Yıldırım hişyarî dan ji ber dewamiya hilmeta leşkerî li ser Idlibê û diyar kir ku ew yek wê bibe egera penaberiya nêzîkî milyon kesî berev Tirkiye û dît ku ew êrişên niha armanca wê parêzgehê dikin ne yasayî ne, ango dijî yasayiya navdewletî ne. Derbarê alîkariyên mirovî Yıldırım got ku wan karwanekî alîkariya ji Stenbolê rêkiriye ji bo Idlibê wekû hilmeteka alîkariyê ji bo welatiyên Idlibê ku armanca desteya wan dane heva hezar barhilgirê wekû alîkariyeka mirovî ji bo Idlibê ye. وزیر دربای رژیم سوریه راگهاند که 75 جساده جیرخانه سوریه و ایران بویا. ولید المعلم وزیر دربای رژیم سوریه ده هفدیتنا کیده تکس کرد که جیرخانه سوریه ده انجام روشا شر و پفچونان لسوریه رژه 75 جساده و ایران بوه و سربار کرد که در دورا 500 میلیارد دلار امریکی جدوبار آوا کرنا سوریه پیوسته. موسکو داخوازا جوینکی آوارته درباره انجام لوتکه طهران لانجمن اولهی نافدولتی کرد. بردف که بناوشانده روسی راگهاند که موسکو داخوازا جوینکی آوارته اشکره درباره انجام لوتکه ایران لانجمن اولهی نافدولتی کرد و او داخواز پشتی که هجمارک اندام انجمن گهپیدان و گرنگی به انجام لوتکه طهران یا کود نافبر روسیا و ایران و ترکیه ده هاتو انجام دان. بردف که بناوشانده روسیا هلوستا روسیا درباره شر ادلب اشکره کرد و گفت کو شروع لسر پاریزگاه ادلب بردوام به تا کو گروپین تروری لسوریه ورن تیک برن. دیویژن کن حال سر روشا ادلب جمعنا اولهیا نافدولتی جوینک آورتل دارخستیه امن هاجوره دیمنین وانجی برچاف بکن اگر هفکارین من دیمنین انجمن اولهیا نافدولتی جوره برچاف بکن لسر اکران آرکیب شویه کی راست راست. بند أساسي على جدول أعمالنا كان نقاشنا لمسألة تيسير عودة اللاجئين السوريين والنازحين داخليا إلى مناطقهم الأساسية. إن حكومة سوريا كما تعلمون قد أصدرت الضمانات الأمنية المناسبة وهناك اهتمام من قبل الدول المجاورة في ذلك ونحن مقتنعون أنه يمكن أن هذه الخطوة أو أن مؤتمر دولي سيدعو إلى هذه الخطوة ونحن نعمل مع تركيا لعقد مؤتمر مماثل. من بين النتائج الأهم لهذه القمة كان الاعتراف من قبل الجميع بأهمية العملية ولقد أثبتت تركيا و إيران بالفعل أنه يمكننا تفادي أصعب الحالات اندعت الحاجة ووقف العنف لتوفير الاستقرار طويل الأمد وتوفير البيئة المؤاتية لإطلاق عملية التسوية وضمان تغييرات سياسية تصب لمصلحة السوريين. هذا النوع من العمل سوف يستمر وسوف يغطي أكبر نطاق من المسائل في سوريا. القمة المقبلة نوناري روسيا دانجمان أولهية النافدولتية دبيجاك و كرين لسر إدلب و جروبين تشاكدار و بردوام بتا كروشا سوريا بيجشتيجي شهر سر ببا. السيدة الرئيسة نشكركم شخصيا
ام جارك دي جوا گوتنا نونر روسيا دوباره کن کو تکزیل سروی کی دگن کو آرمانجا گروپن اسلامی لسوری بکن بتایبتی لادلب تا کو روش بگشتی آرام ببه لسوریه هؤلاء الذين فقدوا ذويهم في هذا اليوم المؤسف. نهاجي اف نونر نيوزيلندا يد اخفه السيدة الرئيس، اسمح لي أن أشكر وفد روسيا على تقديم هذا التحيين حول نتائج القمة الثلاثية لضامن أستانا في طهران. سوف أركز على 3 نقاط. أولا مخاطر التصعيد السريع، ثانيا مسؤولية ضامني أستانا، وثالثا الحاجة لحماية المدنيين. النقطة الأولى السيدة الرئيسة، مخاطر التصعيد السريع الذي يشمل اللاعبين الدوليين والإقليميين كبير، والتداعيات المحتملة لتصعيد العنف مروعة. ومن وجهة نظرنا هناك ضرورة لتنقيل تغيير التركيز على طاولة المفاوضات مع تحقيق هدف حل سياسي. أن الحل السياسي الذي يتسق مع قرار مجلس الأمن 2254 هو الذي يمكن أن ينهي هذا النزاع بشكل دائم وسلمي. السيدة الرئيسة، أنتقل إلى النقطة الثانية، مسؤولية ضامن وقف الأعمال القتالية بشكل كامل. أتحدث بصراحة سيدة الرئيسة، فإن هولندا شعرت بالخيبة الأمل بسبب نتائج قمة طهران. من وجهة نظرنا مسؤولية ضامن أستانا هي وقف إطلاق النار وكذلك مناطق تخفيض التوتر الذي وفقا للاتفاق الذي توصل إليه، وحماية المدنيين كأولوية. وفي قمة طهران الضامنون كرروا تعهدهم بإيجاد حل سلمي للنزاع في سوريا، لكن اثنين من روشا سوريا بشباكي سياسي آرام بكن. في أثناء القمة وعلى مدار الأسبوع رأينا تصعيد للعنف، وهناك أيضا تجدد بشتي ما ديتكو روش لسوريا بشباكي عسكر لشكري بلند بو روش بهتر خرابو. إيران جادين حول الحل السياسي وتخفيض التوتر، فيجب أن يتوقفوا عن الاستعدادات العسكرية حول إدلب. بيست روشا لشكري ورا الرواسطان طيبتي لسر إدلب يتم المحافظة على مناطق تخفيض التوتر ووقف التصعيد. ونحن پابندی به دورن که میکردن آست شربین و روشا لشکری ورا الرواسطان. هذه الكارثة الإنسانية الوشيكة. تركيا تستضيف 3.5 مليون تركيا نزيك 3 مليون نيفان جبنابرين سوري دوات حوينة بذلك وتحترم، ونحن لدينا نفس الشواغل التي لدى تركيا، وهذا ينقلنا النقطة مارس قرتن لسر وريا تركيا هي حتى أثناء مكافحة الإرهاب كل الأطراف المنخرطة يجب أن تتحلى بضبط النفس وأن تضع حماية المدنيين. همي آلين دفي بهنا خفرة بكن لسر روشا سوريا ليسوا من ينبغي أن يترك إدلب. نحن نتشكك في مسألة ممرات الإجلاء وطرقها بسبب العدد الكبير للمدنيين في إدلب. على سبيل المثال في حالة الإجلاء الطبي يجب أن يتسق ذلك مع المعايير الدنيا لعمليات الإجلاء الإنسانية كما عممت الأمم المتحدة. وكما قالت قبل ذلك الأطراف يجب أن تراعي القانون الإنساني الدولي في سوريا لا سيما في إدلب. إن أي إجراء لمكافحة الإرهاب يجب أن يمتثل للالتزامات بموجب القانون الدولي، لا سيما قانون حقوق الإنسان وقانون اللاجئين الدولي والقانون الدولي لحقوق الإنسان. إن مكافحة الإرهاب ليست مبررا للهجوم دون تمييز أو تناسب. إن المظاهرات السلمية من المدنيين في إدلب مؤخرا ضد العنف والتطرف تظهر أن إدلب ليست مرتعا للإرهاب. وبات من الواضح أيضا في الاجتماع بصيغة آرية يوم الجمعة قيل أن المدنيين بله تماشاوان هجا اف نمایشین که سر اکران آرکی دیتن اف بشک بوج
جوین انجمن اولهیا نافدولتی آورتک و درباره ادلب دلدار قصبون تیدا نونر روسیا آخفی و نونر نیوزیلندا نونر روسی تکزیل سر بردوامیا ایرشکرنا گروپ اسلامی کول سوریه هنب طایبتی کول ادلب کو او بردوام بم تاکو روش چاره سر ببن انگو او بردوام بن ده ایرشکرنا لشکری ده هر وها نونر نیوزیلندی جی تکزیل سر وی اکید که کو چاره سریا سیاسی تنه چاره سریا هری باشه جبو سوریه و دوی اولاتین گارانتی دار جبو روشا سوریه تکزی لسر روشا سیاسی و چاره سریا سیاسی و بگو هستنا سیاسی بکن لسوریه امن ها جید نوچه خود بردوام بن 5 سال لسر دامزراندنا یکیتیا خواندوان و جوان دیموکراتی کردستانی روش آوار در باز دبن که ام بحفره لسر دامزراندن و چالاکین 5 سال بورین یکیتی راوستن دبن دروشما کار و زانیاری نفشک آزاد و آیندک رونیدای یکیتیا خواندوان و جوان دیموکراتی کردستانی روش آواد 11 ماه نهان 2013 لهولیر پایتخت هریما کردستانی به هولین خواندوان و جوان روش آوای کردستانی ها دامزراندن به مبستا پشتوانیا خواندوان و جوانان و جبر پیوستیا دمه به یکیتی تایبت به جوانان تاکو کاروبارین خواندوان و جوانان بریو ببن و جبر کود دسپیکا دامزراندنا یکیتی ده گلک پیشوازی جرهات کرن جالی جوان و خواندوان دیموکراتی کردستان روش آوا و کنگره یکیتی هات لدارخستن تیدا نیزیکی 100 جوان و خواندوانان جکچو خورتین روش آوای کردستان جعفرینی و کوبانه تا قامشلو دیرکی بشدار بون و شیوه و سیستما کار جالی رخستنی و پراکتیکی و دست نشان کرن. دمکی کرده اوفیسن یکیتی لسرانسری باجار و باجاروکین روش آوای کردستان هاتن وکرن و اکتیو کرن. سرباری اوفیسین کو لحرما کردستانی هاتین وکرن او جی جزاخو تا دهوکو سلیمانیه دناف ده کامپین پنابرین روش آوای کردستانی. یکیتیا خواندوان و جوان دیموکراتی کردستانی روش آوا کاری بود دمکی کرد ده به هزاران خواندوان و جوانان تولی رزین خواه بکه و هبونک خواه برچاو درست بکه. یکیتیا خواندوان و جوان دیموکراتی کردستانی روش آوا کاری بود چندین چالاکین جور بجور دواره هنر، فلکلور، ورزش ده درست بکه. مینا کومن فلکلوری، تیمن ورزش بو کچو خورتان. ده هفدمی کرولک اویا گرنگ دوارن سیاسی ده جیهبو. جالی خوال قهرما کردستانی یا یکیتیا خواندوان و جوان دیموکراتی کردستانی روش آوارو لکویا سرکه هبو ده هماهنگیات نافبرا حکومتا هرما کردستانی و ریکخراو ناف دولتی کوبوی یکی کاریبو بسادان جکچو خورتن روش آوای کردستانی دزانکوین هرمی ده بدن خواندن. جچالاکین دن یکیتیه وکرنا خولن پیک آنینا کادروین سرکفتی دواره سرکردایتی ده سرباری هجمارک خولن فیرکرنه ین جور بجور. ایرو سر سالا هجریه که مسلمان جیهان در باسی سالا 1440 دبن به بونه آرکیج وره کرتفل مگد درباره هجمارک زاناین اولا اسلامیین کردی پیشکش که آماده کریه کام به هفره ببینن. جسردما پیغمبر اسلام درود خود لیبن تا دمانها کرد خودان رو لکه مزنن ده بلاف کرنو پاراستنا و اولا پیروز ده و گله کسایتین کرد جیهانا اسلامی ده نافدارو بباندور بون. ده سردما پیغمبر ده صحابی جابان الکردی نشانا در باسمونا کردان جبو اولا اسلامی ده و بناوه ابو مأمون ده هات ناسین که گریوی میمون پشترا بو یک جه و گوهیزرین گوتارین پیغمبر. یک جه نافدارترین کسایتین کرد دیروکا اسلامی ده صلاح الدین الایوبی بو. کورهوی ودگرن ده ورا حریره لباکوره هولیره و ده سردما 100 سالیا دوازدان پشتی زاینه سال 1138 زاینه بو سرکرد مزنترین ارتشا اسلامی و کاری بو مسلمانان بکه یک با آوایکی تانها نهاتی دوباره کرن. هر وها ده سردما بریده ابن خلکان و ابن تیمیه و عبدالله النهری و سعید النورسی و محمود حفید برزنشی و اسماعیل سیمکو و شیخ سعید پیران و قاضی محمد کسایتی انهری نافدار بون ده جیهانا اسلامی ده
سرباری رولاوان یا گرنگ دواره سیاسی و لشکری ده ده خزمتا پرسا کردی ده و هولین ریزگار کرنا کردستان و آبا کرنا دولتک کردی. کسایتیا هری نافدار د دیروکا کردیا نوده ملا مصطفی برزانیه کو جبر جیگه مالباتا خو یا اولدار بناس ناوا ملا هاتبون ناس کرن. بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. یک جنافدارترین قرآن خوینن کودنگی وان تانها دو وجدانا مسلمانان ده مایه و تی بهیستن لمزگفت و مالان قرآن خوین عبدالباسط عبدالصمد بو. لروج آوای کردستانه گلک زاناین اسلامی ین کرد دی نافدار و ببانطور هنه جوانجی شیخ احمد کره شیخ محمد امین کفتارو کو یک جنوجنکرین رامان اسلامی و هوشیاری و نیزیک بون دنابرا مذهبین اولیده بو. کفتارو جدایک بوی تا خاروکن الدین یا شاما پایتخت سوریه یا کوپرانیا خلکی وی کردن ده سالا 1912 ده جدایک بوی. کفتارو دجیانا خود سه دکتورای شنازی ورگرتن هر سی دواره زانستیا اولا اسلامی دابون و جه ولاتن جاکرتا و پاکستان و سودانه بون. سرباری سه ویسام انکو میدالی ده همان واریده که دو جوالات پاکستانی بون و یک جوالات مصری. وأعظم المعلمين هو الحب. کفتارو بسادان شاگرد فیری زانستیا اولا اسلامی کرن و هجمارک مزن جوان بون خدا ناوین دیار. هر وها 4 جاران قرآن پیروز شروع وکر. سرباری هفدیتن انوی به همو سروک و کسایتی جهان اسلامی و پیشکش کرنا شیرتان جبوان. کفتارو گلک کو میتو دسته و پیمانگه نافدار وکرن و پیشترا بو مفتی شاما پایتختا سوریه ده سالا 1951 کانده بری کو ببه مفتی گشتی سوریه و سروک انجمن فتوان لسوریه ده سالا 1964 ده دیه که حیوانهان سال 2004 کفتارو کوچاخویا داوی کر و پشتی مراسم که بهیداری مزن لکوملگه شیخ احمد کفتارو هات بخاک سپارتن. کوجوی دمه تانها 8 پرتوک درباری جیان و کار کفتارو هاتنه نویساندن. هر وها جزاناین اولا اسلامیین کرد کولی سوریه جیانا خو بسر برن شیخ محمد سعید رمضان البوتی بو کو یک جلیوگرین اسلامی نافدار بو لسر آسته جیهانه. بوتی خودان ریزک مزن بو لناف زاناین اولا اسلامیین جیهانی و خلاتا دوبی وکه کسایتیا سالا 2004 هل بجارت بو او جی دگرا خویا هشتانده. هر وها ناونده اسلامی یا شاهانه الولات اردنه دناف 500 کسایتین اسلامی یم بباندور لجیهانه ده هجمارا 277 ده تو مارکر او جی ده سالا 2012 ده. بوتی جدایک بوی گنده چلیکای باکوره کردستانه یه. سالا 1929 لیج سالا 1933 لگل مالباتا خواه بری خواه دا سوریه و جیانا خواه لور در باس کر. بوتی 6 پرتوکن زانستیا شریعت اسلامی و تصوف و فلسفه و جواکی و پرسگریکن سردمیه نیوساندن و خودان فرنامه یا دکتورا بود شریعت اسلامی ده و سمینار لولات جهانی دیدن مینا انجمنا پرلمان اوروپای هجای اماجه کرنه که بوتی دروشک ندیار ده دی ناو مزگفته که ده دی تقینه که ده جیانا خواهج دست ده دی نوروزا 2013 ده و هر دو آلیه ناکوک لسوریه هفتوان بار کرن بوی کریاره جبر که بوتی زور جاران را گهاند بو که او اولا خواه دی سر نتوا خواه دی بینه
و آلیگریya rejima Esed kiribû. Ew jî di şoreşa Sûriyê de ya hîn li dar û dirojên dawî de yên jiyana wî hat zanîn ku ew ji alîgiriya rejimê cuda bibû û gumanek mezin hebû ku rejim li div terorkirina wî be. Em geştin dawiya nûçeyên xwe her şad û bextewer bin. Şandeke Partiya Demokrata Kurdistan Sûriya beşdarî di merasîmên behîdariya şehîdên Rojhilatê Kurdistanê lê Koya kirin. Serkirdeyekî çekdarên yepekî bi serpeyedê ve dibêje Amerîka dixwaze fitneyê di navbera wan û rejimê de durist bike. Human Rights Watch di raporteke xwe de peyedê bêgirtina dijberên xwe bi belget û medbar kir. Ji ber rewşa Idlibê û egera rûdana şerekî, Tirkiya gefa vekirina sînor li pêş penaberan li Ewropayê dixwe.